اللہ کریم دی ذات پاک اپݨی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندر بعض مقام دے اتے اپݨی مخلوق نال، اپݨے بندیاں نال ناصحانہ انداز وچ گفتگو فرمائی۔ اللہ دی ذات پاک نے انہاں کوں نصیحت آموز جملے فرمائے۔ وحدہ لا شریک دی ذات پاک نے اپݨے بندیاں کوں بعض ایسے لفظ ارشاد فرمائن کہ جتھاں انسان دے رونگٹے کھڑے تھی ویندے اور جتھاں انسان دے جسم دے اتے لرزہ طاری تھی ویندے۔ وحدہ لا شریک دی ذات پاک دے کلام دی جیڑھی اے فصاحت و بلاغت ہے، کائنات دے اندر ایندی کوئی ٻئی مثال کائنی، جہان اچ ایندا کوئی ثانی کائنی۔ اور اڄ تک کوئی شخص انہاں دی حقیقت توں کوئی واقف نہیں تھیا۔ لفظاں دے بظاہر انہاں نے معنی تاں اخذ کیتن، مطالب تاں اخذ کیتن، مگر گہرائی تک تے حقیقت تک کوئی نہیں پہنچا۔ جیڑھا وی شخص ہے، جتنے وی ہن، چاہے او یمین و یسار، مشارق و مغارب، شمالاً جنوباً دے اندر شامل تھیوݨ والے افراد، چاہے او عربی ہن یا عجمی ہن، ہر بندے نے اپݨی علمی استعداد دے مطابق کوشش کیتی ہے کہ میں قرآن مجید دے وچوں ایسا ذخیرہ اخذ کراں، اللہ دی مخلوق تک پہنچاواں، اللہ دے بندیاں تک پہنچاواں کہ جتھاں لوگ میݙے علمی کارنامے کوں سہراون اور ول میݙے ایں علمی کاوشاں کوں لوگ اڳاں تک منتقل کرن۔ مگر خالق دی ذات پاک نے فرمایا، اگر تساں انہاں دی حقیقت کولوں واقف تھیوݨا چاہندے وے، تاں تساں ایسے کہیں شخص دے نال وابستہ تھیوو جیندا تعلق حقیقت نال ہو۔ او مخلوق دے اندر کوئی حقیقت پسند بندہ اور حقیقت پسند کوئی افراد، اگر جہان دے اندر کوئی حقیقت پسند شخصیات جہان وچ ملدی ہے، تاں ایں دھرتی دے وچ ہکا ہی ذات ہے جیندا ناں آمنہ دا لال ہے۔ میرے مصطفیٰ کریم دی ذات پاک ہے۔ وگرنہ دنیا دے اندر جتنے وی ہن، سب کولوں ظاہر تاں ہے، مگر اللہ دی جناب وچ او خزانہ کائنی۔ اللہ رب العزت دی ذات پاک نے ہیں وجہ واسطے اپݨی بعض مخلوق دے سامݨے ایسے پاکیزہ کلام عطا فرمائن جتھاں انسان حیران ہے، دنگ ہے اور انگشت بدندان ہے۔ اور انسان آکھ ݙیندے کہ میرے مالک دی ذات پاک نے اپݨی مخلوق کوں اے لفظ کیوں آکھے؟ حالانکہ انسان دے اندر کوئی کمی ہوندی ہے نا، انسان دے اندر کوئی کجی ہوندی ہے نا، اوندے وچ کوئی نقص ہوندے، اوندے وچ کوئی عیب ہوندے، اور اوندے اندر کوئی ایسی خامی موجود ہے جیندی وجہ توں میرے مالک نے اپݨے بندے کوں نصیحت فرمائی ہے۔ جیندے وچوں ہک اللہ رب العزت دی ذات پاک نے اپݨے بندے کوں ہک پیاری جئی نصیحت فرما تے تنبیہ کیتی ہے۔ کیا؟ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، تہاݙا میں خالق ہاں، تہاݙا میں مالک ہاں۔ ݙو چیزاں ہوندیاں ہن۔ بڑے علم والے لوگ تاں انہاں چیزاں توں باخبر ہوندے، سمجھ ویندن، پتہ لڳ ویندے۔ سادہ لوح بندے ٻیٹھے ہوندن، سرائیکی اچ میں انہاں کوں آکھدا ہونداں، ڄٹ بندے ٻیٹھے ہوندے، جیندا بالکل آسان، سوکھا، سلیس، صحیح ترجمہ اے تھیندے، تہاݙا بݨاوݨ والا ہی میں ہاں۔ تے تساں کہیں ٻئے دی ملکیت اچ کائنی وے، تہاݙا مالک میں ہاں۔ تساں جتھاں ہی بھڄ ونڄو، تساں میݙے ہی وے۔ جݙے ہی لک ونڄو، تساں میݙے ہی وے۔ ٻئی زبان اچ آہدن، میکوں نہ ہی منو تاں ول ہی میݙے ہی وے۔ ݙساؤ تاں سہی، بھلا معاشرے اچ کوئی ایہو جئی ٻولی ٻولیندے؟ کوئی آکھ ݙیندے؟ او تاں آکھ ݙیندے، اگر توں میݙی پارٹی دا کائنی تاں نکل ونڄ۔ جݙݨ توں میݙے پارٹی دے اندر میݙے قواعد و ضوابط دے اتے مستحکم ہی کائنی، پکا ہی کائنی، اور اپݨے اصول دا پابند و سلاسل کائنی، نہ توں میݙا ہے، نہ میں تیݙا ہاں۔ مگر خالق دی ذات پاک نے فرمایا، نہیں منیندا نا، نہ من، میں تاں تیݙا ہاں۔ میݙی ذات دا لکھ انکار ودا کر، میں تیݙا ہاں۔ ہݨ میں خدا دی ذات پاک تیݙا مالک ہاں تے میں رب تیݙا خالق ہاں۔ خالق دا معنی اے تھیندے تیکوں میں بݨائے۔ اللہ ساکوں کلھا تاں نہیں وی بݨایا۔ اے جتنا کجھ جہان دے اندر ہے، سب کوں تاں آپ بݨائے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، بݨایا میں رب آپ ہے۔ پر ہر کہیں کوں میں رب تعالیٰ دی ذات پاک نے بݨائے تے ݙو طریقے نال بݨائے۔ اللہ، او ݙو طریقے کیڑھے ہن؟ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، ہک طریقہ ایہو جیہاں جیکوں میں رب بݨائے، اشارے نال بݨائے، لفظ کن نال بݨائے۔ ٻیا طریقہ ہے ہتھ نال بݨائے۔ اللہ سئیاں جیکوں اشارے نال کن نال بݨائی، او کیڑھی مخلوق ہے؟ تے جیکوں ہتھ نال بݨائی، او کیڑھی مخلوق ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، زمین و آسمان، شجر و حجر، نباتات و جمادات، حیوانات، حشرات الارض، بہائم الارض، کیڑے مکوڑے، جنت دوزخ، ملائکہ فرشتے، سب کوں میں لفظی ذات دی ذات پاک نے لفظ کن نال بݨائے۔ پر انسان جیلے تیݙی واری آئی ہے نا، ول تیکوں ہتھ نال بݨائے۔ ٻیاں کوں آہدا ڳیاں تے بݨدے ڳئے۔ پر جیلے تیݙی واری آئی ہے نا، آکھ ݙیواں ہا نا، توں معرض وجود اچ آ ونڄیں ہا، توں بݨ ونڄیں ہا، تیݙی تخلیق تھی ونڄے ہا۔ جیڑھا میں رب تعالیٰ دی ذات پاک دا لفظ کن دی طاقت ہے نا، کہیں دی نہیں۔ اے اختیار میں اپݨے کول رکھے۔ اے میں رب تعالیٰ دی ذات پاک نے طاقت اپݨے کول رکھی۔ مگر میں خدا دی ذات پاک نے سب کوں لفظ کن نال بݨائے۔ اللہ سئیاں، اتنا وݙا نیلی چھت والا آسمان، اے لفظ کن نال بݨائی؟ فرمایا، کن نال بݨائے۔ اتنی وݙی زمین دا فرش ساݙے پیراں تلے چا وچھائی، ایکوں لفظ کن نال بݨائے؟ فرمایا، کن نال بݨائے۔ فرمایا، اگر ایکوں اساں ݙیکھݨا چاہوں، سیر کرݨا چاہوں، فرمایا، میں رب آکھ نہیں ݙتا، قل سیروا فی الارض فانظروا، تساں زمین دے اتے ٹرو پھرو، سیر کرو، نظارے ݙیکھو، میری قدرت دے نشانے ݙیکھو۔ اور میں رب تعالیٰ دی ذات پاک نے جیڑھے جوہر ہیں جہان وچ رکھے، تساں انہاں کوں اپݨے اکھ دے کیمرے دے اندر محفوظ کرو، ݙیکھو میں خدا دی ذات پاک کیویں کیویں بݨائے۔ پر میں رب تعالیٰ دی ذات پاک دا حکم ہے، جنت کوں بݨائے، ݙینہہ کائنی لڳے بݨیندے ہوئے، زمیناں کوں بݨائے، کوئی وقت کائنی لڳا بݨیندے ہوئے، صدیاں کائنی لڳیاں بݨیندے ہوئے۔ اللہ سئیں چوکھا عرصہ لائی، فرمایا، قرآن پڑھ چا، ساریاں چیزاں دی وضاحت میں خدا اپݨی کتاب وچ بیان کیتی ہے چا، یوم خلق السماوات والارض۔ ہک ݙینہہ لڳے زمیناں کوں بݨیندے ہوئے، ہک ݙینہہ لڳے آسماناں کوں بݨیندے ہوئے۔ یوم، ہک ݙینہہ، خلق، بݨائے، سماوات، آسماناں کوں، والارض، ول زمیناں کوں۔ ست آسمان ہن، ہک ݙینہہ اچ بݨائے۔ ست زمیناں ہن، ہک ݙینہہ اچ بݨائے۔ پر جیلے تیݙا ٻچہ ڄما پیا ہووے، صرف ہوندے اتے توں ڳٹھ مار تے ݙیکھیں چا، جیڑھا ڈھائی ڳٹھ دا ٻال میں خدا ماں دے پیٹ اچوں پیدا کیتے، ایکوں میں رب تعالیٰ دی ذات پاک جیلے بݨائے، ول 9 مہینے لائے۔ ٻیاں کوں ہک ݙینہہ اچ بݨائے، تیکوں۔ اے لفظ میݙے اتے نہیں پھبدا، میݙے سامݨے انسان مخاطب ہے۔ اے ہر اوں انسان واسطے اے لفظ جچدا وی ہے، پھبدا وی ہے، اور ہر بندہ اپݨی طرف ایندا اشارہ کر سڳدے، اوکوں ہر طریقے دے اتے اجازت ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، تیکوں جیلے بݨائے، ول 9 مہینے لائے۔ واقعی سچی ڳالھ ہے، ٻال 9 مہینے دا تھی تے ڄم پوندے، مگر معاشرے دا حصہ ہیں۔ بعض ٻال ایہو جہے ہوندن جیڑھے 8 مہینے دے تھی تے ڄم پوندن، بعض ایسے ہوندن جیڑھے 7 مہینے دے تھی تے ڄم پوندن، بعض ٻال ایسے ہی ہوندن جیڑھے 6 مہینے دے تھی تے ڄم پوندن۔ مگر تجربے دی بنیاد دے اتے ساݙے بابا جی ہوراں، ساݙے بزرگ حضرات فرمیندن یا ڈاکٹر حضرات فرمیندن، او آہدن جیڑھا ٻال 9 مہینے دا ہووے نا، تے عمر اوندی ودھی کھڑی ہووے، او جیندا رہ سڳدے۔ جیڑھا 8 مہینے دا ہے نا، او نہیں رہ سڳدا۔ جیڑھا 7 مہینے دا ہے نا، او ول رہ سڳدے۔ تے جیڑھا 6 مہینے دا ہے نا، او نہیں رہ سڳدا۔ ہݨ صرف ہیکوں سرائیکی صرف ایں نہ آکھو بھئی او نہیں رہ سڳدا، ہیکوں ٻئے لفظ نال آکھو چا بات سمجھ آ ویسی، پوئیوں نہیں رہ سڳدا۔ کہیں صورت اچ زندہ نہیں رہ سڳدا۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ اے کجھ ہے کہ اے ٻچہ ڄمݨ دی مدت کولوں 3 مہینے پہلے ڄم پئے۔ کیا پتہ اے 3 مہینے پہلے جیڑھا ڄمے، جیندی ولادت تھئی ہے، جیکوں ماں نے جنم ݙے ݙتے، کیا پتہ ایندا جسم ادھورا ہووے، نامکمل ہووے، جسم دا حصہ کوئی مارا آیا ہووے۔ کیونکہ جیلے ٻچہ ماں دے پیٹ اچ کھڑا ہوندے، جیلے اوندا وزن پورا تھی ویندے، مکمل تخلیق تھی ویندے، مکمل بݨ ویندے، ماں اوکوں جنم ݙیندی ہے، اللہ دی ذات پاک دی طرفوں حکم تھی ویندے، تے 3 مہینے ڄمݨ دی مدت کولوں پہلے ڄم پئے، کیا پتہ کوئی عضو اوندا ڈیڈ ہووے، خون دی سپلائی نہ پہنچی ہووے، اوندے تک خوراک نہ پہنچی ہووے، کوئی جسم دا حصہ مارا آیا ہووے یا جسم دا حصہ ادھورا ہووے یا کہیں طریقے نال جسمانی طور دے اتے او ٻچہ کمزور ہووے، کمزور نہ ہی ہووے۔ اڄاں تاں 3 مہینے راہندے پئے ہن تے پہلے ڄم پئے، کیا پتہ اوندا جسم اتنا حساس ہووے، ٻاہر دی آب و ہوا کوں برداشت نہ کر سڳے۔ ول جیڑھا ساݙا تل دا ماحول ہے، ساݙے پاکستان دا، خاص کر ملتان دا، مضافات دا، علاقیاں دا جیڑھا ماحول ہے، بڑا سخت ہے۔ گرمی شدت نال پاتی ویندی۔ ڈگری جیڑھی میرے خیال آ 47، 48 تک تاں پہنچ ہی ویندی، 46، 47 تک پہنچ ویندی۔ او نہ ہووے کہ نہیں، جسم حساس ہے، باریک ہے، نفیس ہے، جلد بالکل پتلی جئی ہے، کہ نہیں گرمی دی وجہ توں جسم سڑ ہی نہ ونڄے۔ سارے چاچے ڈاکٹر ایہو کجھ آکھی ٻیٹھن۔ او آہدن جیڑھا ٻال ڄمدے نا، جے اگر 6 مہینے دا تھی تے ڄم پوے، پہلے تاں زندہ نہیں رہ سڳدا۔ جے زندہ راہوے تاں کوئی ایسے ٹمپریچر اچ اوکوں رکھو، ہک درجہ حرارت اچ اوکوں رکھو کہ اتھاں اوندے جسم دی بڑھوتری تھیندی ونڄے، جتنا تک اوندا جسم برداشت کریندا ونڄے، اے بندہ سپلائی انہاں تک پہنچیندا ونڄے تاکہ حساسیت اوندے جو ختم تھی ونڄے۔ بعد دے اندر جیویں جیویں قوت برداشت ودھدی آسی، ماحول دے اتے اثر انداز تھیندا آسی، او ٻچے دی بڑھوتری اچ اضافہ تھیسی۔ پر اللہ دی قسم ہے، ہک بات تہاݙی خدمت اچ عرض کرنا چاہنا۔ سارے ڈاکٹر آہدن 6 مہینے دا ٻال زندہ نہیں رہ سڳدا۔ خیال کرائے، جے ڄم ہی پوے تاں ول ٻاہر دی گرمی ݙکھائے۔